अच्छा देखिए, सवाल इब्रात सवाल को था कि जो अस्तें तालीमी तालीम हासिल करेगा या जो अस्तें जनक के डन्ना ये उका शुद्ध कम अगर आर मुहर्रम गो मवी थी तो सफ़र लंबा भी शिबर इस्लाम ची उशी اولا مسلمان چې درست په سر همه چیز چارګي مر اسلام چې حکم داتا جی پرچه ما کې کلمه لا اله الا الله محمد رسول الله وانه اسی معنی او مقصد همشه کې الله ما وتی پوره زندګیا هما وړه غوازنه کې ته رب چې ما راضي بي بي جی اور هما راه او رهبند زورې کې آ راه او رهبند ما را مې پیغمبر صلی الله علیه وسلم سوچ داتا جی یقیناً هیچ وڑا جائز نہیں جنی آدم واسطہ کہ سفر بکا توری دینی تعلیم بھی بھی یا دنیا ہے بل یا کیوشی دینی تعلیم وانا واسطہ رو گئیں دینی تعلیم واسطہ ہم جنی نا ایو کو تنہا بغیر محرمہ سفر کرنے کا اجازت نہیں تعلیم بھی شر تجارت بھی شر کاروبار بھی شر ہر جگہ جنی ایو کو تنہا شتنا کا حدیث تھا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں لا يحل لامرأة تؤمن بالله واليوم الآخر تسافر مسيرة يوم وليلة إلا مع ذي محرم هيك جنين واسطة جائز نهي كآية كروتي فاصلية بغير محرم سفر بك توري علماء هما اندازة قشان كأغا يك جني آدمي يك كافلي قوما روغاين آ كافلتها آ جنين مثلا ہما دس گوہار وغیرہ دروہا مانن گو آئے درستی راستیاں یک پر امنی سفری آئے تا ہیچ خطرہ و خوف مان نہیں فتنے اگر آ سفر حج سفری ہم بلے اجانے ایو کی محرمی گونے بیلی جانے نانی ہم رائیں آئے نفلی حج کرنے گے ہم جازت نے آئے عمرہ کرنے گے ہم جازت نے حدیث تھا کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی کہ یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث وند کہ ہیچ جنین واسطہ جائز نہیں کہ بغیر محرم سفر بکن یک شخص پادت گشتے یا رسول اللہ میں ارادہ کتا کہ فلان غزوہ ہور ببا فلان جہادہ ہور ببا اور منی جنین درت کا حجہ رو گائیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگو تو درہ برو گو تی جنین ہمراہی حج بکن یعنی جنین اسلام رول اسلام ہما طرز و طریقے راہ و رابندہ هیچ وڑا اجازت نہیں کہ ایو کو تنہا سفر بکا بلی دورہ جہاز ہیں بوت کا جہاز خراب بو دگی ملکیا روگان اور سری پہ دگی ملکیا کپتے وڑے حادثہ بوت تھا جہاز بعض جگہ کپتا لہتے مردوں مرتگ و لہتے زندگا اجانی آدم آیا محرم گونے آئی سر بیماری اچانک برے برے مردوں بیماری سرا کہتے زانگ نبی اسلام راہ و رہبندہ جنین واسطہ یقیناً بہتری ہے بعد مردم چی چیزیں چی ہوتا بے بچہ رہنے جاؤ